جݙاں ملیے پیر ہن پتریں کوں، جݙاں پیریں دے او بھر تھی ڳئے۔ کوئی سدھ نہیں اماں ابے دی، ٻہوں دور انہیں دے گھر تھی ڳئے۔ واہ، واہ، واہ۔ اساں ناز نیاز نماز نما، اساں دھرم تمام نماݨے ہیں۔ اساں ترس دے تسے بکھے ہیں، اساں کݨک دے کچے داݨے ہیں۔ واہ، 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 واہ۔ السلام علیکم ناظرین، روہی پوائنٹ دے نال میں ہاں تہاݙا دوست طارق خان۔ امید ہے تمام ݙیکھݨ والے سڄݨ خیر و خیریت نال ہوسن۔ دوستو، اڄ دی ویڈیو شروع کریندے ہیں۔ اڄ تہاکوں سرائیکی دھرتی دے خوبصورت شاعر نال ملویندے ہیں، جیڑھا کہ بہترین شاعر ہن۔ انہیں دی شاعری وی سݨسوں تہاکوں، انہیں نال ملاقات وی کرویسوں۔ میں تہاکوں ݙسیندا ڄلاں، ٻہوں ہی بلا دے شاعر ہن، جیڑھا کہ انہیں دی شاعری سݨ تے تساکوں مزہ آویسی۔ پہلے میں تہاکوں اے ݙساں جو او کیڑھی دھرتی نال انہیں دا تعلق ہے۔ ضلع ڈیرہ غازی خان دا علاقہ ہے خان پور مونجھ والا۔ اتھوں دا اڄ تہاکوں وزٹ کرویندے ہیں اور اوں شاعر نال ملاقات کریندے ہیں۔ وݙی ڳالھ تے ہے، اوں شاعر نے اپݨی ہک نویں کتاب چھاپی ہے، جیڑھی کہ اوندے چ اوندا شاعری دا سارا مواد ہے پیا، بہترین شاعری انہیں کیتی ہے۔ انہاں دی کتاب دی وی تہاکوں سنڄاݨ کرویسوں اور انہیں کولے خوبصورت شاعری وی سݨسوں۔ دوست میرے نال ہن، اساں ہݨ ڄلدے ہیں شاعر والے پاسے۔ تیݙی مونجھ دا چٹکا ایں لڳدے جیویں ڈھلدے ݙینہہ کوں تا ہوندے۔ اور ݙوہڑے دی آخری کلی اے ہے، توں ٹردیں محب پھلیں تے، تیکوں سدھ نی کنڈے کیا ہوندے۔ اوندی زبانی، شاعر دی زبانی اے ݙوہڑا وی سݨسوں اور اوندے نال تہاکوں ملاقات وی کریسوں۔ ڄلدے ہیں خان پور مونجھ والا۔ پہلے پہلے میں تہاکوں انہاں دا تعارف کروا ݙیواں۔ غلام حسین خان احمدانی، جعفر خان رمدانی تے عاشق خان، اے ساݙی خان پور دھرتی دے دوست ہن اور میرے نال ٻئے دوست وی ہن پئے، تصور عباس تے عصمت خان۔ سرائیکی دے خوبصورت شاعر مختیار محب نال، او میرے نال موجود ہن۔ میں انہاں دا شکریہ ادا کریساں، انہیں ٹائم ݙتے اور انہیں جیڑھی کتاب چھاپی ہے نا، بہترین کتاب، اوندے وچ جیڑھا مواد ہے شاعری دا، او وی میں تہاکوں ݙکھلیساں۔ سب توں پہلے میں انہاں دا شکریہ ادا کریساں۔ السلام علیکم محب بھائی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ مرشد۔ کیا حال ہن سر؟ ٹھیک ہو؟ خیریت؟ الحمدللہ، اللہ دا کرم زبردست، دعا تو۔ اچھا، ٹھیک۔ سب توں پہلے تے تہاکوں مبارکباد جو اے ٻہوں محنت کر تے کتاب چھاپݨ ٻہوں وݙا مسئلہ ہوندے، لیکن تساں اے کتاب چھاپ گھدی ہے، شائع وی تھی ڳئی ہے، مبارکباد۔ خیر مبارک سئیں، اللہ دا نام مبارک۔ اچھا، کتنا محنت لڳی ہے محب بھائی کتاب کوں چھاپݨ واسطے؟ ہاں مرشد، اے میݙی کاوش تقریباً 2001 کنے، یعنی میں لکھدا ہاں، شاعری کریندا۔ ٹھیک سر۔ تو چھپݨ واسطے میکوں سال پورا، مطلب، ترتیب ݙیندے یا لکھوائی سے چیکنگ جیویں ہوندی ہے، جی۔ پروف ریڈنگ یہ وہ کریندے ہوئے سال the process تھئے۔ ٹھیک۔ تے الحمدللہ ہݨ کتاب آ ڳئی ہے۔ اچھا، اے کتنا صفحے تے مشتمل ہے؟ اے مرشد 128 پیج ہن ایندے۔ ٹھیک ہے۔ ہاں، تے ایندے وچ ݙوہڑا، غزل، سرائیکو، نظم تے مطلب ہر قسم دی شاعری ہے پئی الحمدللہ۔ جی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ حکومتیں دی صورتحال تے اساں ݙیہدے پیوں، خاص طور تے ساݙے جنوبی پنجاب دے جیڑھے جتنا وی سرائیکی شاعر ہن، میکوں ایویں لڳدے جو گھٹ توجہ ݙیندن حکومتاں ایندے اتے۔ اگر اوݙے پنجاب والے پاسے لڳیا ونڄے تاں اتھاں تاں جیڑھے شاعر ہن یا گلوکار حضرات ہن، انہیں تے توجہ ہوندی ہے پئی۔ بدقسمتی نال اتھاں ساݙے ضلع دا وزیر اعلیٰ عثمان بزدار صاحب، اونکوں چاہیدا اپݨے اتھوں دے وسیب دے شاعریں دے اتے توجہ ݙیوے۔ اے میرے خیال ہے تساں اپݨی مدد آپ دے تحت ایں کتاب کوں شائع جی ہاں، بالکل سئیں، میں اپݨی کوشش آپ کیتی ہے، لیکن کجھ دوست احباب وی ہن جنہیں میری ہیلپ we کیتی ہے، ٹھیک۔ الحمدللہ، اور کریندے وی پئن۔ ٹھیک۔ انشاءاللہ اللہ پاک خیر کرے، جو مزید میکوں امید ہے پئی جو صحیح تھی ویسی ماحول۔ تے مختیار بھائی، ایویں کجھ ناظرین دی نذر کریسو۔ ہاں مرشد، بسم اللہ۔ ہتھ پیریں رکھ اوندے پیر چمیے۔ واہ واہ۔ اوں ڄل نچوائے اساں رقص کیتے۔ بہت خوب۔ اساں نچ ݙکھلائے اونکوں ہر جا تے، اوں جتھ فرمائے اساں رقص کیتے۔ واہ واہ۔ نئیں سمجھا رقص کوں عار اساں، جئیں جتھ ازمائے اساں رقص کیتے۔ واہ واہ۔ ایں نچݨ دے محب عادی تھئے، نقصان جو تھئے اساں رقص کیتے۔ واہ واہ، بہت خوب، بہت خوب، زبردست۔ اور ہک میسج ہے، جیڑھا ساݙے اڄ کل پاکستان دا وݙا ایشو ہے، نکڑے ٻال جیندا احترام نہیں تھیندا۔ زبردست۔ اساں ناز نیاز نماز نما، اساں دھرم تمام نماݨے ہیں۔ واہ واہ۔ اساں ناز نیاز نماز نما، اساں دھرم تمام نماݨے ہیں۔ اساں ترس دے تسے بکھے ہیں، اساں کݨک دے کچے داݨے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ اساں پاک ہیں حرص ہوس کولوں، پھل پھلیں نال الاݨے ہیں۔ وس والا لا کے وس سمجھائے، اساں محب ٻال ایاݨے ہیں۔ واہ، واہ، بہت خوب، بہت خوب، زبردست۔ نال محبت۔ ساݙا جیوݨ وی کیا جیوݨ ہے۔ واہ، واہ۔ لتڑیج دپھیج کے جیندے پیوں۔ ساݙی جڳ تے جاہ کہیں جاہ کینی، اساں چیر پڑیج کے جیندے پیوں۔ واہ، واہ۔ کوئی سکھ سدھراپ سولدا نئیں، بے شغل شلیج کے جیندے پیوں۔ نہ دڑکے ݙے ساکوں موت دے توں، اساں محب مریج کے جیندے پیوں۔ واہ، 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 زبردست۔ دوست ایں کتاب کوں گھنݨ چاہن، میں ݙسیندا ونڄاں، خانپور مونجوالا توں مدنی بک سینٹر ہے، اتھوں اے تہاکوں کتاب بآسانی نال مل ویسی۔ اور دوستیں نال میں اے کتاب دا جیڑھا خاکہ ہے تھوڑا ٻہوں او وی شیئر کریساں۔ اچھا محب بھائی، ہݨ کیا سݨویندے پیو؟ تیݙے کارݨ کعبہ رنج کیتے۔ واہ واہ۔ میں بہشت کوں کنڈ کر پاپ کیتے۔ واہ واہ۔ تیݙے شبھ شبھ نیک شگون سبھے، ہن بے شک پئے پر آپ کیتے۔ واہ واہ۔ تیݙے گیان دھیان کوں دان کیتے، لب سی کیتے، چپ چاپ کیتے۔ آہا۔ اونویں ہک ہیں محب ہک رہسوں، ہن انج شریر سنڄاپ کیتے۔ واہ واہ، زبردست۔ اچھا مرشد، ایویں ساݙی فرمائش وی ہے، تہاݙا ہک ٻہوں خوبصورت ݙوہڑا ہے، جیڑھا کہ تیݙی مونجھ دا چٹکا ایں لڳدے۔ تیݙی مونجھ دا چٹکا ایں لڳدے، جیویں ڈھلدے ݙینہہ کوں تا ہوندن۔ واہ واہ۔ ساݙی روندیں رین گزردی ہے، ساݙے دردیں نال نبھا ہوندن۔ واہ واہ۔ توں سمجھ کرائیں وی نہ سمجھیں، کجھ درد علاج سوا ہوندن۔ توں ٹردیں محب پھلیں تے، تیکوں سدھ نئیں کنڈے کیا ہوندن۔ واہ واہ۔ نظم تہاکوں میں سݨا چھوڑاں، چونکہ مختصر جیہا ہوندے، جیڑھا تساں ہݨ پڑھیندے ٻیٹھو۔ نہیں۔ اے دنیا سرکس وانگوں ہے۔ واہ واہ۔ اے زندگی ہے سئیں جیڑھی۔ واہ۔ اے دنیا سرکس وانگوں ہے، اے زندگی کرتب سیاݨیاں دا۔ جیں ملک تے ملاں کوڑے ہن، اوں دیس تے قبضہ کاݨیاں دا۔ واہ واہ۔ جتھاں مفتی موت ملدی ہے، جتھاں عزتاں بدلہ داݨیاں دا۔ املاک غریب دی کیا بچسی، حق کھادا ڳئے جتھ نیاݨیاں دا۔ واہ۔ کوئی مفتی فتویٰ لاوے ہا، کوئی جج وی جرأت کرے ہا۔ کوئی مفتی فتویٰ لاوے ہا، کوئی جج وی جرأت کرے ہا۔ اے ٻال معصوم مسیتاں ہن، سزا توں مجرم ݙرے ہا۔ اور کوئی سدھ ٻڈھڑیاں دی لبھے ہا، کوئی بکھے پیٹ کوں پالے ہا۔ واہ۔ کوئی سدھ ٻڈھڑیاں دی لبھے ہا، کوئی بکھے پیٹ کوں پالے ہا۔ ہر پتر اولاد توں ویلا تھی، ماء پیو کوں آن سنبھالے ہا۔ واہ واہ، واہ واہ، بہت خوب، بہت خوب۔ ہر پتر اولاد توں ویلا تھی، ماء پیو کوں آن سنبھالے ہا۔ جیویں ماء پیو بھال بھلیندے ہن، اونویں پتر وی بھالاں بھالے ہا۔ اولاد کوں پالݨ کیتے پیو کنڈ جالی، پتر وی جالے ہا۔ جݙاں ملیے پیر ہن پتریں کوں، جݙاں پیریں دے او بھر تھی ڳئے۔ کوئی سدھ نئیں اماں ابے دی، ٻہوں دور انہیں دے گھر تھی ڳئے۔ واہ، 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 بہت خوب، زبردست مرشد، ٻہوں خوبصورت عکاسی کیتی ہے وے۔ دوستو، اے ہن مختیار محب صاحب، انہیں دیاں محبتاں ہن۔ اڄ انہیں ساکوں اپݨی کتاب دا تحفہ وی پیش کیتے اور میں انہیں دا شکریہ ادا کریساں۔ اے تساں ݙیکھ سڳدو، ملوک موسم۔ دوستو، کتاب دا ناں ہے ملوک موسم، نزدیک کلے تساں ݙیکھ سڳدو۔ اور بیک ݙوجھی سائیڈ وی میں کتاب دی تہاکوں ݙکھال ݙیساں۔ ساݙی خانپور دھرتی دے خوبصورت شاعر مختیار محب صاحب، انہیں دا فوٹو وی لڳا ہویا۔ میں پہلے وی ناظرین کوں ݙسا ڳیا، اگر کتاب کوئی دوست گھنݨ چاہے۔ کیویں، مطلب، ماشاءاللہ، ماشاءاللہ۔ طارق بھائی، بڑی ہی خوبصورت شاعری ہے، بہترین، اپݨا زبردست کلام ہن۔ ٻہوں ہی اچھا، ساکوں مزہ آ ڳئے۔ کتاب تساں پڑھی ہے؟ جی ہاں، جی ہاں، کوئی شعر پڑھن سے، انشاءاللہ ولا مزید وی پڑھسوں، انشاءاللہ ٻہوں مزیدار ہن۔ سر جی، کیویں تہاکوں شاعری لڳی؟ ماشاءاللہ، اڄ دے دور دے وچ ماشاءاللہ میں مختیار صاحب ٻہوں اچھے الفاظ پیش کیتے ہن، جیندا کوئی اندازہ نہیں تھی سڳدا۔ مہربانی اوندی۔